هل هڪ ڳالهه ٻڌ، توکي هٿ ۾ يا پير ۾ لڳل اٿئي ۽ پٽو ٻڌل اٿئي ته تون گراهڪ کي هروڀري بليڪ ميل ڪندين يا توکي مال وٺڻو ئي پوندئي؟ بليڪ ميل ته ڪبو نه، بليڪ ميل ڪبو. ڇو ڀئي؟ نه ته باقي پٽو ٻڌائڻ جو مطلب ڇا؟ سمجهين نٿو پيو ڪائي ڳالهه رنڙا. مطلب ڇو ڪانهي يار؟ مطلب ڪونهي نه يار، ڇو ٻڌايو باقي؟ ڇو ٻڌايو من؟ توکي لڳو ڪونه اٿئي يا؟ باقي ڏيکارڻ لاء ٻڌو اٿئي يا خالي؟ اڙي اها ڳالهه ڪونهي، سمجهين ئي نٿو ڪائي ڳالهه. پوء ڇو ايڏي هاء هاء ٿو ڪرين؟ اسان کي ڪهڙا بنگلا ٺاهڻا آهن؟ اڙي اها ڳالهه ڪونهي ڪا، پاڻ کي روٽي پاڻي ملي ٿي اها ئي گهڻي آ. مان ته چوان پيو چانهه پاڻي نڪري. اڙي يار چپ ڪري ويهه هاڻي، چڱيء طرح سڃاڻانء توکي. ها يار صحيح ٿو چوين، ايڏي هاء هاء نه ڪبي آ. ۽ ائين ڪوئي شيء جو غلط فائدو نه کڻبو آ. کڏ ۾ وڃي پئي سنسار، تون آرام ڪر هاڻي، سمجهين؟ ڏس ماما صحيح صلاح ٿا ڏئين توکي. ان ئي ته ٻڌو ڇا ٿو چئي. اڙي تون ڳالهه کي گهمائي نه نه. اڙي ٻڌوس ته سهي. ماما توهان به وڃو ان سان گڏ گراهڪ ڏي. ڇو ڀئي؟ ٻئي ماما پاڻ ملي ڪري بليڪ ميل ڪندا گراهڪ کي. ها اها ڳالهه ته آهي جلدي بليڪ ميل ٿيندا. يار ماما توهان ته نئين ڳالهه کڻي آيو. ٿورو چانهه پاڻي به نڪري نه. ها صحيح ڳالهه آهي نه. اري ماما پاڻ کي روٽي کائڻ سان مطلب آ نه خالي. تون ته ڳالهيون ائين ٿو ڪرين خالي روٽي کائي ڪري زندگي پوري ٿيندي. اري مان ٿو ڏيانء چانهه پاڻي يار. هي هٿ ڪنهن جي لاء آهن باقي. منهنجي ڳالهه ٻڌ هاڻي تون آرام ڪر خالي. ماما جيئن چوئي ٿا نه کڏ ۾ وڃي پئي سنسار تون آرام ڪر خالي. پئسو هٿ ئي ميل آ هڪ ڳالهه ٻڌ پئسو ايندو ويندو. ها صحيح ڳالهه اٿئي يار هن ڳالهه ۾ ايگري آهيان مان. ها صحيح ڳالهه آ تانجي پر ٻڌ ماما جي ٻڌ. ڳالهه به ته ٻڌ نه تون يار. اري يار تون سمجهين ئي نٿو پيو ڪائي ڳالهه مان ڇا ٿو چوين توکي. ماما کي به پير ۾ لڳل آ تون ڇا پٺيء تي کڻي گهمندين ها ماما کي وڪرم ۽ بيتال وانگر. صحيح ڳالهه آ نه ماما سيٽنگ ته ائين ئي ڪرڻو پوندو نه تانکي. ها صحيح آ. پنهنجي ئي ٿو هلائي پيو خالي. تان هلندؤ ڪي نه اهو ٻڌايو. يار ماما کي ڇو ٿو چئين پيو مان توکي ئي نه ٿو چوين تون وري ماما کي ٿو حيران ڪرين چتي آهين يا اري. صفا. توکي وڃڻو اٿئي نه وڃ مان اري اهو ڪجهه نه ڪجهه چوندومانء چوي ٿو. هاڻي. اري تانکي ڪنفيوزن آ نه هن ۾ لڳايوس فون واگهوء کي. نه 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 مان ڇو لڳايان فون تون لڳائي لڳائڻو هجئي ته. اوئي بيهه ته مان ٿو لڳايانس پيو فون. ان ئي مايو ٽانگو اڄ ته لڳايس فيصلو لڳايس ٿي مان به ڪري ئي ڏسان. رهندو. ها فيصلو ڪري ئي ڇڏيو اڄ. اويو لڳايان ئي ٿو بس. اويو مسٽر واگهو. اهو واگهو ڏاڍو ڪمايو ماڻهو اٿو. ها ها چٽڪين ۾ فيصلو ٿي ويندو. اويو لڳي ويو فون.